حضور فرموست عائشہ صدیقہ فرماوان شخصا اخ وچ میں اس میں تھلی تھلی وچان رسول کریم اس بچ سنیس فرماوان مز گو کہ کل نبی صاحب دتھن سنیو نبی صاحب سنیو اس وچان نبی صاحب تھلی تھلی وچ اوش وس فرمائش فرماس اے شخص چیکاز میں وچ چیکاز میں تھلی تھلی وچ چیکاز بات حضرت کہیں ناس میو سمت لول او چس بہ یاد بری چون دی ور کران مگر سے چوک ودان حضرت کہیں یا چوک چول لول ود نام اس صاحب اس صاحب سے بن کریکٹر حضرت رسول کائناتن فرمو فرمو کہ یوسف سلمان عام رتن منز تے ایک شبس ایک دوس ایسی اعتکابس فرمو زان صاحب زان قرن اعتکاب ساسس رس أنا يوسف إنسان إيك دين أو رات يوسف إنسان صوهان غاتن روزي أيدي كابا صوهان غاتن فرموك تم اسميلي أكساس روزن وين أيدي كابش مزور فرموك دي مزور ميلس جهنمي ثاون تو دور أمس تطلعن بانسات وري تو تامد باكنس ير إنسان آسي بانسات وري سابريكس فوصلس بير دور جانمنش حضرت سروری دو عالم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم قراری قلب سینہ یم چھ فرماوان یس مسلمان مغرب پٹھ یم سنا شام چھ پران یس انسان مغرب پٹھ عشاء تامت روزی اعتکابس اس کوشر چھ روزان اعتکابس مغرب پٹھ شام تام مگر صوبس پٹھ پد پد دنان بے منان آز کیا کورم وزیر اعظم ہم کیا کور آز یم گہ شیطان کی اتن گسن روزن اتن نکس روزن اندر کن بے ذکر کرن بے بے شنہ کات کرن کہیں رس پٹ روزن یعنی عبادت کرن نبی پاک فرمو یس مسلمان مغرب پٹ عشاء تام روز کنی دو تلاوت قران کری ذکر اذکار کری اللہ تعالی بنائے اند خاطر جنتس مز مکان سعودیس قیامت قیامت پت فرموک ساس لال جواہر سے جریت تو شا فکر ترا حضرت سيدنا ابن عباس رضي الله تعالى عنه يمش روايات فرمون فرمو شاه مدينة صلى الله تعالى عليه وسلم فرمو يوسف مسلمان اعتكاف صاو شاباش منو يوسف مسلمان فرمو سقوب غنامنش محفوظ فرمو يوسف قامي وسكران ملب غيره تم گئے امس اعتکاب اندر از نسج بند فرموک تمن سارنی عمل ہند مزور دی امس اللہ تعالی تو ات کجری بوڑس کران گری مطلب مالز ماج خدمت تم زمان موٹ امس تاری اعتکاب از مز موٹ دینش مزور کر سا سبحان اللہ یوز گسان بیمارس خبر امس تر تمش مزور یوز کران الحمدللہ کانسے اشناوس گسان سلام کرنے یا سچم اشنا اشناوس محبت کرن سنت رسول اللہ امی سر تمیش نے موضوع یعنی یہ کیا سا یہ عمل اوس کران امی ورے مان تمن از عمل ترنس او کو تشی رحمت اعتقاد جناب سرور دو عالم صلی اللہ علیہ وسلم او فرموتی موتی کہ تو چھنڈیو مطلب تاک شبنند اندر شبی قدر متولی مسجد یس چھ ام سن چھ یہے کریکٹر ام سن چھ یہے کام یہ واتی مسجد و ما چھ مسجد کنی زین مسجد من چھ امام مسجد من چھ بنگ مسجد من چھ حمام تاون وول مسجد من چھ یت خدمت کرن وول مسجد من چھ نماز ام چھ من سار نی وات چھ امس ڈیوٹی لہذا یس مسلمان ات کن توجہ تھائت تمہیں چھو یمن چیزن سنن کہ میں کم کم ذمہ داری چھو لہذا کر بس ساری متولین گزارش تم تھون امی آئی خیال تم آسن مسجد تہ واتان امامس تہ واتان بنگس تہ واتان یم مسجد مز آسن کام کران تمن تہ واتان لوکن تہ آسن واتان مسجد تہ آسن واتان اللہ تعالیٰ چھ کران قرآن شریفس مز ون کریکٹر بیان متولی سن متولی کیوں گژھ آسن تشا فکر ترا چھا بج متول یا پلورل اس مز بنا متول کیت گسن آس تکہ اچنا زم متول کھانے کا بس کس کس
ونیو ون میں تفچن حضرت ابراہیم تے حضرت اسماعیل مجھے سے مجھے یاد دیتا ہوں تو سیڈ سے مولی منی اڑ ہن یہ دی موجو تشا فکر تارا متول بنو خدائن کس کس قد بنو ان متول مسجد حرام اس مسجد حرام اس لہذا امی مذکر علم واز اسی متول گس آسن انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر اللہ تعالیٰ فرمان یا رسول اللہ بھوانی متول کیوں گس آسن یہ گس آسن یم ایمان ان پز پر خدا اس تے بے آخرت اس یہ گس آسن سخ اللہ تعالیٰ پر ایمان تھمن بو یہ گس آسن سخ قیامت اس پر یہ گس آسن کھوسن خدا اس میں قیامت دو وطن تود میں چھر دیون جواب لہذا کہ اس متولی بناون متقی پرہیزگار تو چھو چند سورن بناون بعض اوقات ایک جائے وش میں متول تیز مسجد نظر اچھا تعمیر چلان خدا چھم گوا مائی سام چھو اور ہم متول چھو سگریٹ چوان چوان چاہیے مسجد میں کرسا بڑا استغفر اللہ تشوا کہیں فکر تر ہیں کہ کیا مائی سام اس مسا متول مسجد تعمیر خدمت کرنے خاطر پہ مے کن پیس نظر سیرٹ ثن نبر تر مے کھوس خدا کھوس مجن صاحب وما سدیو پدیو اس لوک پہ ووم تہ گھر بنوان یہ دن یہ گنڈ بیس پونس کر زیادہ جمع ترٹ پے تمہ پونسن ترٹ پے تس گنڈگی بہ ون وہ ناو علاقہ تو نات مگر گنا لہذا کر بہ اوے فرمان انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر اس مسجد شریف تعمیر تقدس آس واتن وول آسان سو گھر بنا سو امس اللہ تعالیٰ پہ قیامت پہ سخت یس پس و اقام الصلاۃ بیس پان پانچ وقت نماز پران و آت زکات بیس زکات دیوان ولم یخش اللہ بیس خدایس ورائے کنس کھوزان گیلان شو سگے درگاہی گیلان شوق چخہی قرب ربانی سگے درگاہی گیلان شو چخہی قرب ربانی کہ برشیران شرب دارد سگے درگاہی جیلانی اللہم صلی علی سیدنا محمد عبدی کا و حبیبی کا و نبی کا و رسولی کا نبی الامی و علی آلی و صحابی و بارک و سلیم علیم رضی اللہ تعالی عن آل رسول اللہ و صحابی اجمعین ان تابین و تب تابین لهم بی احسانی الی یوم الدین و ان سیدنا و سندنا و حادینا و حامینا و مولانا و مرشدنا شیخ سید عبدالقادر الجیلانی رضوان اللہ تعالی علیم اجمعین پردگار سانین گنان مغفرت سانین عرضین کر دسکت سانین دادین کر دوا پردگاری عالمین یت ملت کر ہدایت میانی پردگار یت ملت کر ہدایت میانی پردگار یت ملت کر سارنی مسلمان کر ہدایت پردگار زیادہ چند سوری کران یعنی اچھ پران نماز مگر تو دروگ کنان تو رشوت رٹان ہدایت کم مے دیزے معافی زون دو ہدایت کم مے یس سمکان سو آسان ابزور سو آسان پھند باز نماز آسان پران گوڈنکس صفس مز میانی پروردگارا سن دل پھرت یا اللہ ہدایتس کن سن دل لاگ تو ہدایتس کن سون سوری وجود لاگ ہدایتس کن وسیلو نے شاہی جیلان اس بناو نیکو کور مسلمان اس بناو صالح مسلمان یم یہ بیمار تمن کر شفا یمس کر شفا اجل عطا حاضر بیمارن شفا یمس گھرن من بیمار تمن شفا مے زیر نظر بیمار اخ سید نثار احمد تمس کینسر سٹروما کینسر پردگار تمس کر شفا تمس کر شفا کامل واریہ بیمار بیاکھ کور تو تمس تہ تکلیف تمس کر شفا یم تہ کائنات مز یہ بیمار تمن شفا سانین سانین بیمارن کر شفا سان حاجت کا روا برحمت کا رحمر رحمین جناب قبل محترم امام خطیب جامع حاضہ جناب مولانا محدین صاحب دیگر معزز حاضرین جناب متولی صاحب نون ایز دا پریزیڈنٹ چیئرمین تو بی باقی دیگر یم تم سے ساتھی چی بیت سارنی السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ الحمدللہ ماہ رمضان چھ سانہ خاطر یہ زالان گناہ چھ رمز مز درامت رمز چھ زالان گناہ اللہ تعالیٰ بوزن اس تم عمل کرنے یم سے سن گناہ تہ دزان
الحمدللہ تائی پرانا کہنی پور میں آئے کریم اس میں یعنی موضوع آئے کریم چھو یہ آئے کریم چھو سورہ بقرہ سندر اس عقد پنسیم آئے کریم سارے کو بڑ سورہ شریف چھو یہ ہوئے مطلب سورہ بقرہ چھو ساری سورہ مز بڑ سورہ مبارک یتمن ذات ششیت آئے کریم چھو رکو یعنی پیراگراف چھو آتمن ساتھ جی یم چھن ییتا پیراگراف بیکن سورہ مز یہ سینٹنس ذات ششیت ایم کو چھو عقد پنسیم آئے کریم اللہ تعالیٰ چھو فرماوان قرآن پاکس اندر وَإِذْ جَعَلْنَا بَيْلِ بَنُوَ عَسِ بَيْتَ یہ کھانے کاب مَسَابَتًا لِلنَّاس لُکَن سَمْنِ جَائِ نَمْنِ جَائِ وَأَمْنَا بِأَمْنِ جَائِ لُکَن ہندی نَمْنِشت سَمْنِ جَائِ بِأَمْنِ جَائِ وَتَخَذُو مِن مَقَامِ عِبْرَاهِيمَ مُسَلَّى اس دیت آرڈر تُوی بنائیو مقام ابراہیم پنن جائی نماز یاد پر حضرت ابراہیم پیغمبرن تا حضرت اسماعیلن کھانے کا بنو انہیں خواز کین بنون سو خواز کین چھونا عام کین کین اے تمام لوکو یم یہ اس کی پیٹر تاتی پیٹر قیامت سامین اتن پریو نماز یہ بنائیو جائی نماز لہذا چونکہ سچ باند تات پیٹ چونکہ کہین پران تھے میٹ پر تم نبر کہین تیجی چسا مقامی ابراہیم زرکہ ضروری پر اللہ تعالیٰ فرمون وَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيم ایسی کرنو واد ایس کور باند بان حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام وَإِسْمَائِيلَ بِ حضرت اسماعیلَ ان سچے ڈیوٹی تحچو ڈیوٹی تحیر بائیتی یہ میوان گارت ہے جو پاک لطائفین تواف کرن والی ہند خطر ولاکیپین اعتقاب کرن والی ہند خطر ورقی سجود بے نماز پرن والی ہند خطر ات آئی کریم از مزدرائیس تر چیز ام لازم ملزوم چھ ام اعتقاب سچے ریلیٹڈ آگو متقف بیاگو تولیت بیاگی مسجد تولیت متقف تے مسجد دیز آر کوری کوری لیٹیڈ ایمان چھے ریلیشن پانوائیں اعتقاب کرن ویلس بے متولس یاد انگریز بے وانا چیئرمن بے مسجد لہذا ترشوت ہونے میں کن توجہ اللہ تعالیٰ بنے ہوئے متولی چونکہ وہ گو نا انگریز زیادہ پان نا چھو پھیکس مز لیکن تولیت تولیت گو مزی شریف بک انتظام چلاون تولیت انتظام چلاون اگر ضروری آسون انتظام چلان بھول تم سی مانو کو تولیت مزدرا متولی متولی اتفنانے اس کشرے متولی جاس گو متولی وہاں جرہے نا انگریز مگو چیئر میں الحمدللہ مشن تاسج میرا جناس ماں کھائی شرارت مشن تا سپانس متولی وینتن یا چیئر میں وینتن چیئر میں تکو متولی متولی تکو چیئر میں چاڑے مگر یہ متولی چھو اسے جتمت قرآن مجید ہے بلکہ چھو اکھوت ذات حقاً متولی بنید تکہ از اللہ تعالیٰ فرمون مہت وعد حضرت ابراہیم از بی حضرت اسماعیل از خداین بنائی زم متولی کرو سبان اللہ تو شای فکر تارا گو استحقو بنائیت مینجی کمیٹی انتظامی کمیٹی اوٹ نبر دان نبر تران نبر آخ نبر زن نبر لہذا چھو سوری قرآن سیمانزی آسان الحمدللہ تب بکر گزر شی کی آخشو متقف مسجد مزینوال بیگے مسجد بیگے متول متولی سبس چھ آسان تولیت کرن یعنی یت مسجدی واتن اللہ تعالیٰ فرماوان قرآن پاکس اندر مہت وادی من حضرت ابراہیم حضرت اسماعیل اس کہ اے حضرت ابراہیم حضرت اسماعیل تتھاوی ان تحیر بیتی یہ مسجد ازل صافت پاک تھاوان یہ مسجد کس روز ہے صافت پاک یا سی تواف کرن والی خطر یعنی کھانے کاب یا چون تواف ایس کرن کیا تاچتر چیز آگے تواف کرن والی بیگے اعتقاب کرن والی بیگے نماز پرن والی سانین مسجد میں چھو زی طائف آگے نماز پرن والی بیگے اعتقاب کرن والی مگر الحمدللہ ترین چکوڑ میں علماء کرامو بیگے ذکر و اذکار کرن والی خود تواف اچھ ذکر اذکار تو نے فکر گئی تواف کا چھو
تمن تہ ترے اس تہ ترے اس نماز پرن ول اعتکاف کرن ول ذکر کرن ول ختمات پرن ول درود پرن ول اورا شریف پرن ول الحمدللہ اللہ تعالی فرمان کہ اے حضرت ابراہیم اے حضرت اسماعیل ہس کرزی یہ میون گھر تھزی پاک لہذا چیئر تمام مسجد چیئرمین اللہ تعالی آرڈر دیوان او چیئرمینو یہ مین مسجد تھزون یہ مسجد یہ میون گھر تھزون پاک اور چھم نماز آسان کرسا سبحان اللہ اور چھم نماز آسان خدا اچھا سخ نماز ٹوٹ رب العالمین اس پر خدا اچھا سخ نماز ٹوٹ مگر نماز خدا اچھا سخ اعتکاف کرن ول ٹوٹ خدا اچھا سخ ذکر کرن ول ٹوٹ نبی کریم فرمو شو امام غزالی انان کیمیائی سعادت اس اندر یہ حدیث مبارک فرماون کل شاین فی دنیا ملعونتن دنیا سما چھو پرت کان چیز ملعون لعنت آمس کارن دنیا سا پرت کن چیز اس فرموک الا ذکر اللہ فرموک سر ابن ذکر بیم تا ذکر ستی آسان وابست چیز ذکر یہ اس نے لعنت بیم ذکر ستی آسان ریلیٹیڈ تھنگس وید دا ذکر سو گئی مسجد سو گئی آستان سو گو درود کان سو گو امام سو گو بانگ سو گئی عورا شریف تم گئی ختمات سو گو مالا امسی ذکر انسان کرے الحمدللہ امسی ذکر پہ یاد لہذا الحمدللہ پرتویز آور روز تعالیٰ تعالیٰ تھوئی ڈیوٹی یمن کہ تھی تھو صحیح مسجد صاف تو پاک یہ امس تولیت کرن امس امس متولیت یہ ذمہ داری اس پر تقریباً پن گھر من صبح شام ڈوان مے باسان بہ دم تھی مشورہ سارے چونکہ ترو تھی یمی دربار یہ مشکل ات بھر تو لہذا یہ مے باسان یم دربارن ہو اک بہترین نمونہ متولین کت پہ ازو تم مینٹین کر یہ مطلب ٹھیکدری کر پہ انان پوس وڑت یہ پہ اللہ تعالیٰ پانے یاری کر لہذا یمو کور الحمد للہ یمو ہو متولی کیا گئی تو اللہ تعالیٰ متولین فرماوان کہ ان تہیرا بیتیا ہے مین مسجد یہ مون گھر تھزو صاف تو پاک مے افسوس گسان بہت واز پھرنہ گسان مطلب تمام کشیر خدایس رسولس پہ تتہ سرمتی زلر زال سہ گوا چیئرمین سہ گو ترت چیئرمین پن گھر صاف مسجد زالر زال مسجد گھر باتھ رومن مشک باتھ رومن پھکھ سب اعتکاب سی رلیٹڈ چھ الگ مضمون ونان کی لہذا الحمد للہ اس سارے پہ تھون یاد متقب مسجد اچن ول اس کوتا احتیاط کر اس یہ اعتکاب اعتکاب ڈکشنری میننگ ڈکشنری میننگ گو گوشے نشینی بیون نیرون بیون نیرون دنیا نش بیون نیرون یعنی خلوک روزن یعنی کشمیر خلوک روزن پھیکس من معنی اعتقاب پھیکس من دنیا نش یکسو روز سوری دنیا تراون سوری دنیا تراون کینسس کالس روزر روزت مسجد من کینسس کالس روزن خلوک یہ گو پھیکس من معنی تصوس مز معنی تصوف ول تعتقاد اعتکاب کر مگر تم آسان تم دون یم دون تم بیداری گسان پہ تم مز نیرانی تھی کرو سبحان اللہ یم نا اہل دل آسان تم اعتکابس اذان پہ تم نیران کی حالانکہ تم گسان سالس مریض نش مگر تم اعتکاب سے تم آسان دنیا کن رغبت تشوا کیا فکر تر اخ معنی گو ڈکشنری معنی سہ کیا گو ہے قرآن کے پاس دی سا جواب یت پونس کران چھم خرچ تہ فکر تار تو چھ مڈ بلائے ام چھ کم پونس مولوین دیوان مگر کہند خاطر پنے خاطر چھم کران چھ تہند خاطر کران میانے خاطر کران اعتکاب ڈکشنری میننگ گئی کہ خلوک روزن تو یاد پھیکس مز یعنی ابو حنیفہ امام شافعی امام احمد بن حنبل پھیکس مز امیک معنی کہ کن وقتس تام مخصوص وقتس تام روزدر روزت مسجد مز خلوک بہن کنسیت نہ کتھے کرن کلام دنیا نہ کرن کس معنی گئی روحانی معنی گو سورس دنیا ترک کرن
أصن باني بانيز دلس مزاسون أتي بيو بس بيكون كوني كونت تواجهي ثاون بس خدا اسكو ثاون تواجه الله تعالى دين اسي زمان است حضرت عطاء خراساني رحمة الله تعالى عليه تدي بايك بزرگ تدي بايك ولي تدي بايك عالم ثق زان ول تم فرماوان بوزو موتقب کیا گو فرمک موتقب گو ایچو خدا سنیز درواز اس پیڑ ایمان گرز مز ایمان دماغ جز خدا بطراوات نی یال کیا بسے درواز اس پیڑ بطر بچھاڑت نی جو تانے میں مغفرت کر رہا اشوانان اشا مکس آنی با پاگا بات اشا سن کیوں آنا تیلے زی کوشر کوکر بوت اشا کوکر بوت جانا کن مغز حتى تشيو ديور كون غار تشيو هي يار مسجد ما تشيو هي يار اعتكافس ما تشيو هي يار شخص آگو گجے یاد کا بس دنسے بس روز یاد کا بس مگر سچو سوانی بات باتانو مگر معاذ اس دن سے بہت ہدی یار اشن ضرورت ہے لہسا قران کی بہت سنیو اعتکاف کیا گو اعتکاف کیسے پرد دو کرن پنی جائے اعتکاف چ تر قسم آگو اعتکاف ہی واجب واجب اعتکاف بیا گو سنت اعتکاف بیا گو نفل اعتکاف واجب اعتکاف گو اگر کان انسان دبی میانی خدایا می سوزی امس نش نچو اگر تمس نچو سوزک بروز ون دون ربیع الاول مز مسجد مز اعتکاف یا رمضان اس مگر نیت کر پتہ امس پتہ تمس نچو زی امس ضروری اعتکاف کر یہ شو واجب تشفیق رتر سنتک اعتکاف گو ماہ رمضان اس اندر پتم دہ دو اعتکاف اس ازن اچھو سنتک اعتکاف بیاگو نفل اعتکاف پرت ویز ازو مسجد مز امسا چائے درود پر بسم اللہ و صلاة و سلام علی رسول اللہ اللہ مفتلی ابواب رحمتک نویت سنت الاعتکاف فرض علاو اگر اسے فرض اس لگی ست منٹ پرنس پت یتس کالس یت روزک تم ساری گنٹ چیمان لگنے سے اعتکاف اس کروا ساری نیت گھر تے اسوا کرنا پنی مسجد مسجد پر نویتو سنت الاعتکاف ونی پانے ونی بی ونی تری منٹ ازو مندو لگس تھون یاد لگس تھون پور زوانات کو اعتکاف مز روزن یہ سنت جناب محمد رسول اللہ حضور چھ ماہ سیامس مز رتس تہ بیٹھ مت وہن دہن تہ بیٹھ مت پتہ بیٹ دہن دہن ستروک نہ پتہ کہ دہن دہن بیٹھ ہمیشہ لہذا بنو یہ سنت موقدہ علی الکفایہ اس پر نماز جناز چھ فرض کفایہ کفایہ گو اگر کان گزریو سون بوئی اگر تمس محلس مز سورے نفر تہ پرن جناز ساری ووت نکھ اگر تمس جناز پرن محل والو کانسہ ساری چھ مرتکب گناہ اتھے پوٹ چھ اگر محلس مز کان پنہ مسجد مز اعتکافس ازن ساری رٹہ اللہ تعالی اگر ما اکوئی نفر تہ اسہ محلس مز سارنی گئی بخشائش تشا فکر ترا الحمدللہ اعتکاف قدر چھو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماوان چونکہ دا پرپز آف دا اعتکاف از اصلی چھو یہ اعتکاف امی موجوب تھی اچھو ہارے مگر مین پہلو چھو یہ کہ نبی پاک فرمو تو یہ سنڈیو شبی قدر سنڈیو ادمائی سامسان مس پت فرمو تو یہ سنڈیو یہ پتی من دہان دون مس پت گو زیادہ مہربان جنابی محمد رسول اللہ دمن ہے وہ سڑ جو تاک شبن مز تو چھے بگری تارا روایتان اندر چھو آمد اک دون دراو نبی پاک میں دمن ہے وہ کر بکن مچھین پیچھے کم زوری با مانک میں کم دون چھئیو فرمان اتھی دراو آتے ز جانور کرا لڑے نتے ز انسان کرا لڑے نبی سب سے واپس تو چھے تورنے فگری کیا ساو اس کم اس گنا بڑی رحمت نشنا ہوا میں خدا دین نجات یعنی نبی سم ونیا نا کم دو چھ لہذا اس کم ائی بوت عدالت جانور ز یا انسان ز اس کرا لڑائی پردگار عالمین لڑائی نشنا نجات اس ترا پان ون موی ماب لہذا شس تاخ شبن مس سانن او چ اعتکاف اس آسان مگر میرا جن شو پتم زاد پان شنو کنس خدا خدا اس ورا
تو یاد ون هم تہ چیز چھس مگر بشن ونا مہراج دین بس ونا تمام ام تمام کائنات اس من مسجد چھ تمن منز گس متولی برسر اقدار سوی یمس ایمان اس خدا اس بی اخرت اس پر اس نماز اس زکات دین وول اس بی اس اللہ تعالی اس بارے کانس کھوچا کیاز مسجد کھوک حق اگر ام قبل نینیمل ام سے مسجد کھن تیل ام سے نہ مسجد لہذا یہ کس نے کہا اللہ تعالیٰ بڑے خوش مسجد خاطر پیتن لڑن الحمد للہ یہ کوالٹیز آسان لہذا تھو اس یاد متول گئی سوئی بناون تھی میں کو توجہ یور گز یو نو تو متولن کر حملہ مہربانی کر آئند وار ام ساتھ ون نو الیکشن آس تم ساتھ گھس تھو یہ یاد کہ یمس اللہ تعالیٰ پہ قیامت پہ آس زیادہ بھروس اس نماز آس پران اس زکات آس دیوان ثورم چیز اس نو اللہ تعالیٰ ورائے آس نہ کھوچان اسی حضرت نبی رحمتہ فرمو متولین تے بی یت مسجد بی مسجد یت نہ متولین تے بی تمام مسجدن خدمت کرن والین کر بہ گزارش فرمو تو ہن تے میں نبی تاجدار فرمو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رایتم الرجل یتعاهد المسجد اے لوکو یل تو اسن وچھان کان پر سخ واتان مسجد امش غم ہوان امش فکر ہوان امیک ٹنز کران ات واتان نمازن واتان امامس واتان مقتدین واتان مسجد واتان اتر تم مشکو یوت ات مسجد پھاک واک نہیں کہیں گنڈ کھیت نہ آسان کی کہیں اگر کان گنڈ کھیت ازد متول رکایس گردن کرس تب نبر کڑس حضور فرمو نیول گنڈ نیول پران نیول روہن کھیت گھس نیج مج کھیت گھس مسجد آسن ات ڈاکر کھسان ملکن ملک ثلان ات لوک مطلب گنڈ کا تراوان مطلب ات مسجد من مشن فکر تران تمن کس دین تمن کس دین گنڈ دین حضور فرمو اس مسلمان تھی وچھون مسجد واتان ون اس مسلمان تھی وچھون فرموک فشدو لہو بل ایمان ون بڑ بڑ ہے یا چھ ایماندار ہے یا چھ ایماندار ہے یا چھ ایماندار امس دیو گواہی تو یہ چھ ایماندار کمس دیو گواہی اس مسجد وات اس مسجد ہند گام کھے اس مسجد ہند مطلب پیسر تل پن شان پہ نت آس مسجد مز ٹھوٹ گھر آس سوری صاف تت آس الحمد للہ اترے مشک تت آس صفائی تت آس نا زلر زال مسجد آس زلر زال سہ گھس سہ چیرمین پھولن وال وہ تام وول زون مے کھس پتہ گنا مسا پتہ وول زون لہذا یمن مسجدن زلر زال آس گرد آس ٹاٹن آس مل ٹوپ دان گوڈ چھنا تہ عادت تھی ٹوپ تھوانی ٹوپ گھن چندس مز روپین ترہن ژتجی ون ٹوپ سب پندو سہ زب تھو چندس تھی مسجد ہز ٹوپ دان ازن مسجد مزہ سو اٹھ ورش ٹوپ تک مل بلائے تس پھک ووتمت سو ٹوپ دن ناجائز سو ٹوپ مسجد مز تھوان ناجائز تم گھن زالنے سارے ٹوپ مے دزی تھی معافی تو شرارت کھسو بہت تھوڑا پوزی پوزی ونان لہذا الحمد للہ یہ ون امس چیرمینس ڈیوٹی یہ تم چھلنا یہ دبس دان یہ ڈرائی کلینس دان یہ تہ ذمہ داری حضرت نبی پاک فرمو فشدو لہو بل ایمان اس مسجد چھ واتان امس دیو گواہی ایمان تکیاز فإن اللہ یقول تہوا پتہ لوکو خدا چھنا فرمومت انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر پت پر نبی کریم یہ حدیث یہ آیہ کریم فرمون پن حدیث پت دن ات مضبوطی کر امی آیہ کریم سد انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر حدیث مبارک شو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماوان اللہ تعالیٰ چھ فرماوان یا رسول اللہ مے چھ پنہ جلال عزت ضروری اللہ تعالیٰ چھ صاحب جلال مے چھ پنہ جلال عزت ضروری بہ چھس بعض اوقات گسان ژچھ کنہ علاقس تت چھ چند ژور آسان
بدماش آسان زنای آسان مالس ماجی دیوان ازا مشمان جلال بکرم من تعلق پیٹ امن کرب عذاب مر بشپت وار تراوان نظر مجھ گسان لحاظ اچم امام بوزن سوور جمعوز کن کن جائے کری سبان اللہ اچھے وامیا بوزن سور انسان کوئی کوئی جائے تین دی موجود سجبہ عذاب رکاوان نکر عرضی بری تعالی کس فرموکس اچھے وامیا بوزن نفراک یوش مسجد سخت پیسر طلانت مسجد واتا تشاہ فکر تارا این متویل کس بچ رو ایش بنسا بڑی بڑی گو اڑی متویل چھ سو تینس چھ رحمت سرسی علاقس اور چھتیب تینس چھے شاہمت لہذا کہ اس بنون تت متولی اس رحمتک متولی آس رحمتک چیئر میں آس گو نبی پاکو فرمو میں فرمو خدایان بچوز یسان کنی بستی کارن عذاب شاہ بچ کنی بستی مگر پچھم نظر پیوان سون نفرن پیٹ نمبر آق مسجد واتن وول نمبر ز پانوین محبت تھاون وول سوری چند تھوان مچھا سان کوئی سی پھی سے بھی اللہ ملہ مشنا مہدین صاحب یہ مشنا مہدین صاحب ایمی چیز بہت ٹوڑ میں چھو ٹوڑ ایمانن میں چھو توجی ٹوڑ یہ مانے مثال اگوی رہتا ہم بکبا گو نشیس اوش نیوی نشیس کان چیز تل اللہ تعالیٰ چھو پہمان نظر ہے نسا ایمان دون چھو پانوی محبت اللہ تعالیٰ چھو سانی برکت باکین بچراوا اوش تھوا سارین محبت تسا کس کس آئے اڑی تولان چھو زیدہ زیدہ کنسی تھوا میر اقصہ بن میں فرمو محبت چھم سلح سامان داری دس میں چھو سوی مست تصید گوام بلفت فرمان میں کور ایک دون خدا ہے اور اعلیٰ مسا میر اقصہ بن کیا گسی کچھ پر نائم کو مانی ایو مانی میں کور عرصہ بوری تعالیٰ سے کس بکورد میں آز اور اعلیٰ بہت سے ستان کر رہا زارہ پر فرمان میں تو رہا فکر آز جو سے میں مخلوق میں ٹوئے یمیس مین مخلوق آسان ٹوٹ بچست ہوں سوری مانا محبت عالمین ہن چھو لازم خدا نازم چھو ہر جا برصدارت تمام عالمین ہن چھو محبت تھاو اس تھاو سوری یہ چیز ماہ رمضان حجناوان نمبر ترے یا رسول اللہ اجاز پہ میں بیس نفرس کو نظر یہاں چھو اکثر آسان سہر کے وقت منان استغفر اللہ و توبیل سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ و توبیل کر گزرشی کی تو اب تقصیر کران چھو مساہ کے دور پر آقیا زیادہ ترے آلمز کا سانچو مہربانی آلمز اللہ تعالیٰ نجا دیوان یہ گئی ترے بکر گزرش ملاب یوسی ادار چھو شدری تویسی تعاون اس پڑھن یا چھنو گورے وڈ مدد کران کیا یہ من چھنے بیچارن زمین کنال ہاتھ مار کیا یہ من چھنے بلڈنگ ہاتھ مار کیا لہذا توی کریو بیت المال اس بدا توی کرے خان آباد تو بیگز خوش گسن بیزے توی گری کران دوائی کری من یہ دنی کیا یہ گئی ریا کری گری اوچھو توی کیو تعمیر چھو براوان اوچھو کیو پروگرام چھا سان ترہن دون چھا سان تر علم تمہیں چھا کانت کان کسنے سوت کانسن آلاو لہذا توی تی کری پانین مسجد مزی رہیش تو چھنے سری بات کھینس پوشا تو بگر گزرش کس گئی اے شاباش سوری تھی میں کون مانگز حضور فرمو صلی اللہ علیہ وسلم میں فرمو خدایان بچس کنی ساتھ یسان کنی بستی عذاب کرن مگر مشن نظر پیوان ترین شخصن پیٹ ترین کریکٹرن پیٹ بچس نما عذاب واپس نمبر آگو سو یوس مسجد چھ آباد کران نمبر زگو سو یم پانوان چھ پی سبیل اللہ محبت تھوان نمبر ترگو سو یوس سار کے وقت چھ توب تقصیر کران نمبر سور گو سو یوس پنیز بیس چھو محبت چھو نظر ہو چھو نبی کریم فرمو النظر الالقاب عبادہ والنظر على علی عبادہ والنظر الى اخیقہ بمحبت عبادہ بوزی معنی ہے نبی فرمو خانے کعبس کن وچھن چھو عبادت شاہ ولادس کن تھل تھل وچھن چھو عبادت خائنا ایسی شاہی ولاد جالو ایسی بچھا شبس منز کنی خوابس منز شاہی ولاد ایسی بچھا تھل تھل تو شنو امین کر رہے ہیں
تاشونه غارزي تهون ديدار پروردگار استي هاوت شاهي شاهي ولایت سن ديدار شاهي جيلا سن ديدار نبي فرمو خانه کعبس كون وچن عبادت شاهي ولادس كون وچن عبادت پنس مسلمان بويس كون محبت سان وچن عبادت سبحان الله تتر فکر ام صفات چت ام سات آسن تل چون الله تعالى عذاب کران بستی کی لہذا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم او احساسان تھل تھل وچھان کم صحاب سے حضرت عائشہ صدیقہ فرماوان اچھو شفای شریف صدر ان قاضی ایازن یہ حدیث مبارک تو سے یہ آتے تھا ریفرنس سے اچھنا محنت کران کھاک شم گسان کم کتاب بری بری پچھتا ہے تانیش وات ناوان تو سے نا یہ آتا ہوں مچھو بیاک چیز کرم تھی امش بناوانی تو کیا پات کران حیرت ہاں موجود تیسا ہاں اچھا اچھا سگج دن سار چھنا ٹھیک کان کان زن ساڑی وں کیا بزن ساڑا کان اچھا شاباش اکی ای گئی زیادہ ای گئی زیادہ یاری اللہ تعالی تھنی ایم سی ایم سی ایم سی کا چھ بڑا جذبہ می ہی میں منہ ساش میں پھین کھالا تا یار پھین کھالا نہیں کہ بس می گئی 55 وری واز پارا مش لوک ٹین اس کمی خدا اس رسول پر چم نہ ہکت بس آج 5 ری درامت مطلب 10 گر سب نے موجود مگر چانی زور ایم تو جمع تھاپ کی ہے میانی مگر حتی اس نبی سے پاس کھر وان میں آو ماند اس میں آپریشن مطلب پائلز آپریشن میشن بنا یت پھٹا تھوڑا ہارڈ اس پر روزن کے تو لہذا مگر مچھے محبت ہوں دی الحمدللہ مگر بکوس ٹھیک تھی میشن لکسا کران دوائے کر تو مگر بس ہوتا دوائے کر کران تو جو پاتا اللہ تعالیٰ سے پاتا تو چیز جو کران دوائے کر سارنی نا دشمن دے چیز جو کران دوائے کر یہ کون مل حضور فرمو تو کریو سلی رحمی اوشتامن کریو محبت فرمو صحابو ینو تو کریو مل محبت امی آئی کہ سکری کان اوشتا محبت سکر از محبت سکر از محبت یہ کون محبت تمیشو محبت سے کرنی سوزی تمیش اوشتا از محبت کرائیو سے زید آسی تھا مشکو دا چنم اچو مرچانگون زیادہ آت کائی تھی تا تونے پھگری یشنا مرزاگن پیانت شای سیاسی کنسی اوشنامن کمت پریاس یا کلین پیس یشنی دیوانی ایم سنت چی محبت تھاون ایم سید آئی کار کارن مگر یہ چی زہر کھان مگر سہل چا اشکین سنج دارونی ہے رس رس مسیم آز کھانی ہے لو مگر کھون چھو اگر اس آشک رسول کھون چھو مزمل آئی دف ذاتن وتیو حضرت نصف راتن مزمل آئی دف ذاتن وتیو حضرت نصف راتن غریبن گم زدن ساران تو ہی بس یا رسول لا لا غریبن گم زدن ساران تو ہی بس یا رسول ات کڑی ونیا بڑی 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 ونیو اغسنا یا رسول اللہ ارہنا یا حبیب اللہ اغسنا یا رسول اللہ ارحنا یا حبیب البقسون کیا میں گومو چھوم گموک زولان پیومو چھوم بقسون کیا میں گموک زولان کڑیو اتنے بر بکسوان کیا میں گومو چھوم گموک زولان پیومو چھوم میں بسوان توند آسن چھوم میں بوزم حضیاء رسول اللہ میں بوزم حضیاء رسول اللہ میں بوزم یا بیوت چو سنتیوت مائٹے ہوت تھس
ميدون عالمن تهي چو باس بيوت چوز دوت ماتي هت تس ميدون عالمن تهي چو باس بجار وديت مكر تم تس تاوم هس يا رسول الله بجار وديت ما كرتم تاس تاوم هس يا رسول بچوس پیاران خون حاران اچو کنیلو اوش حاران بچوس پیاران خون حاران اچو کنیلو لوش حاران مگل بی رحمت کباران ستراوم حزیار سن اگسنا یا رسول اللہ ارہنا یا ستوہا یا سینوک تاج ربن دیتنا توہے میراج ستوہا یا سینوک تاج ربن دیتنا توہے میراج بڑے بڑے ربن دیتناو توہے میراج ربن دیتناو توہے میران کی بس معرفت کوئی راج عطا کر حضیاء رسول اللہ نقی بس معرفت کوئی راج عطا کر حضیاء رسول یا رسول اللہ حضرت نظرین آئے تمام عالمین نظرین آئے از حضرت میں نظرین آئے آمین کرونے نظرین آئے اس کر یتی آباد اس کر دل شاد سانین بیمارن شبا کائنات کن بیمارن شبا دل چن بیمارن شبا اخلاقی بیمارن شبا سموجی بیمارن شبا روحنی بیمارن شبا حضرت سروری دو عالم صلی اللہ علیہ وسلم یمچ فرماوان وچ اسنتا ہے مسجد ڈسپلن ہیچنے نبی کریم یاد گئے منز ساک سور یلی منی ایسے نیرنے مطلب الحمدللہ میں برونٹ ایسے علم مان چونکہ اسے گھر گھر پھور سپیورز بکشیری مز آز برونٹ پانچوان زاوری پت زائمیم سریم چھ سریم منی نیچے الحمدللہ پروا چنکے ایسے دمانے ایسی مسجد ازاک اللہ مفتلی ابا برحمد آتے ساک سور مدیم ابو داود و خدیج شریف چوی فضائلی مسجد مجن صاحب مگن سے جزو بند ہے ابو داود اسے صحیح ستش کتاب آتما چلے کہ نبی کریم فرمو فرمو کہ امسات تو ایسی مسجد مز آسان شابا امسات تو مسجد مز آسان اتیز پران بسم اللہ والسلام علی رسول اللہ گوڑا خدا سب ناو پاد درود کے مزبر رسول کریم مزبر ام پاد اللہم اغفر لی زنوبی ونیو اللہ مغفر لیزن یا اللہ میانین گوانان کر مغفرت ادھکا اس پوتس ورن وفت تحلی آبابا رحمت تو چکر رحمت گوڑا ایسانا ترت گوڑا کرو بسم اللہ پت پرو درود پت مانگو مغفرت ادھکاری رحمت تو چک سور چاک سور چکر رحمت ترہ چیز کھیت اس کیا پران اللہ مغفر لی آبابا رحمت اللہ مغفر لی چاک سور گم سونکتا میں آز کر رہے ہیں میں کر رہے ہیں آز منا پسا بری نہیں تو میں آز نیا بوز مو تشوہاں فکر تارا یہ مسجد میں آزا گوڑ کون ناو خدا سبن پت کم اس پر درود پت کیا کرن پانس مانگون مغفر ادوانن میں مصرہ رحمتک درواز کو انام دیون انام دی مغفر درست تشوہاں فکر تارا یہ مسجد میں آزا گوڑ کم اسن پت کم اس درود رسولی کریم پت کیا پانس مغفرت خدای نبی تو پان خدای سو ناو نبی از درود پانس مغفرت ادھک اس وانن وفت تحلی آبابا رحمت ایسا جی بدا رحمت چیتا ہے سیدن ہے ترت ایشا ہے کیا سحالی رحمت ساڑن رحمت اس گیس نا پان پان بناو رحمت اس لائے یلی یور آسکنی آران بیجی وانن
مگر اخلا بچور یمان مچن اس کاربار کران اچات اتا چوانان فضل یونم سان نیرک دمن کس بسم الله نیرمز والسلام على رسول الله اللهم اغفر لي ذنوبي وافتح لي ابواب رحمتك وفضلك پروردگار مچن مت کاربار کرن مچن مت نوکری گسن ات کرزم ات یو ات کرزم فضل ات نوکری کرزم ہریرت پورر مي ميزي حلال يوزيانون ميزن تارن غيري كارن كي تراكري يي كارون يي كارون تراكري تيك تك تي كارن ازم فضل سانون خدا اس ترو ده ياد بكرو تعليم سوري پرزم بسم الله ينويز ينويز بسم الله والسلام على رسول الله اللهم اغفر لي ذنوبي وافتح لي ابواب رحمتك يلوي يور نيرا وار كار نماز نماز پرت درود پرت دوائر کا بوزت پت بارو بسم الله والسلام على رسول الله اللهم اغفر لي ذنوبي وافتح لي ابواب رحمتك وفضلك اس انسان وضو کرتی گھر ہمیش گسے عادت تھون گھر گس وضو کر اد گس مسجد مز وان چونکہ یہ شي سنڈی کی پٹھی مسجد چھنا چھنا وان سو دس پٹھی چھ تمام ملازم پلازون یہ چھ مز ضروری یہ چھ مز ضروری وضو کر بوس یا تھز چیئرمین وزا پٹھی ایم سات یور اس ایمان ہوتن اس کرا وضو شاب ہوت اس کران اتی اس گڑ بیان ایم چھ کہ وک اس نے اور انا مستعمل آب استعمال شدہ آب یہ گس مزی مز سان کہ گنا کھسنا بیگ اسن پتہ کھور وتراوین یمو تھومو چ اتی ڈور میٹ تھی مگر بہتر گو پن رومال کڑن کھور تل پج وتراوین اد مسجد مز بس اسلم بلا خان اس علم لکھان تا تھورا بگر ان آب اس والا مسجد مز ان چھک اس والا مسجد مز خود کران پت پت کران ریشس کران یہ پت لگاوا مسجد مز ریشک آب مزے میں لاگو جو نا شنا مستعمل استعمال شدہ پانی دا ڈراپس مستعمل آب یہ کسی مزے میں سان گئی ہے اتا چھ کرا مالا کو ایر ارتا سو گو کرن صوبت پر مالا کرن صوبت پر مزے میں چھن تمن کرن پن دینا ون اتا چھ مالا کرن اس پر اے کیو یہ مستعمل آب مزے میں یو اترا جو نا جو اس لہذا زوم مے کو تھئی مگس نبی کریم فرمو المسجد یاقول الحسنات فرم گیا لوکو مسجد چھو تو زن عملن کران لور پار آشیب نسبن آشیب استغفر اللہ جو تامن اخق معنی استغفر اللہ بتراو نہ ونی ونی بی ونی بی ہتا میانی خدا آیا مسجد کران عملن لور پار دا بن آسینو بہتر چھ روزن مشغول ولی مشغول ونی سنش تشا فکر تر مگر اشنا اوڈی سینٹنس اچھو کاما سٹل دیر از فل سٹاپ منچن فل سٹاپ کی کاما مسجد چھ المسجد یاقول الحسنات مسجد چھ لوکن ہزن عملن کھوان کما تاکل البہیمۃ الحشیش اتھ پٹن کان چار وے تراون سبزس من سبزارس من سو کیا کران تا چھوان متھان پرم اتھے پٹ گسان لوکن ہزن عملن مسجد من یا رسول اللہ کمن مگر کیازی گسی کمن گسان و یقالو رسول کریم فرمو فرمو حدیث دنیا یس انسان دنیا من کر حدیث دنیا یس انسان مسجد میں حدیث گئی کت دنیا گئی یس دنیا یس مسجد من کر دنیا ش کت کریو استغفر اللہ مسجد من گست دنیا ش کت کرن منان چھ آسان یم اعتکاف وال تہ شامس سس مس بت وت کھوان بس چھ آسان منان پتہ یم تہ کران دربار ہتا ما کریو دربار کریو صبح پریو تلاوات کریو ذکر پریو درود یمن اعتکافن والن گس مطلب لاکھم چار یم چھ بت کھوان نبی پاک فرمو حدیث دنیا فی المسجد و فی مجلس العلم و عند المیت و فی المقابر و عند الاذان و عند تلاوت القران یحبت ثواب عمل الثلاثین سنه نبی کریم فرمو یس یمو ویز کت کر دنیچ تمس گسن ترہن ورین عمل زای نمبر اک
يس مسجد منز كاري كلامي دنيا نمبر ز يس مجلس علم منز كاري كلامي دنيا اتس مجلس علم چلان تبلیغ چلان كلامي دنيا كاري ترن ورين عمل گسر زاي نمبر 3 مايتس برونٹ كاني مايچ گزرمت مايچ برونٹ كاني اديكارن پد دنيا كلام نمبر 3 وفي المقابر مقبرن پر كاري كلامي دنيا و عند الاذان بانگ ويز كاري كلامي دنيا و عند تلاوه القران كان تلاوه القران كران امسد كار كلامي دنيا ايش بوزن فرموك يهبطو يشو لورپار کران سواب عمل سلاسين سنة ترهن ورن هزن عبادتن چکراني لورپار عملن فرمو جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم تشبه گره تارا اس کروا ساری حس نا حسی ہوتنے کیا زوبندو تا سارنی لوکن تشنا مختلف جائن آمدی اور پنجن پنجن مازد والن منزوم یعنی تمنا کر دینا بیازی کوئی کل کارا میں بوزوا یا پرس میں حسب اس پڑھن لازک شاہ چنگو ناجیز دنیا دنیش کات کرنی نبی پاک فرمو فرموک لوگو مسجد کو بچاؤ مسجد کو بچاؤ مسجد کو بچاؤ نبی صلی اللہ علیہ وسلم کرما چھاپ حضرت کس سے بچا فرموک بچوں سے بچی کھالا گوڑ دیکھن صاحب گوڑے نبی صلی اللہ علیہ وسلم مردن تھوشا پھر اتر رنگ گوڑ کا متھوان پتھوان بچن پتھوان زنانن پتھوان مخنسن تدیس چور کسی میں صاحب گوڑنے کے سبن منز کوڑو کسو سازان مرد پت کمی سازان بچ پت کمی سازان زنان پت کسو سازان سو یوز نشو میل نشو بھی میل تو تر فکر پانے لہذا کسی نے کجل کرن ناز یہاں ہیچ میں سجان اتا یہ وہ گھر ہیچنا ہو یہ کرتا گھر ہیچنا ہو ایم ایسی نیبر کہنی پیشاب کرمت آسنا سو تیم آسن چکام سے یزارس یو ہے ایسی دازگر سے ہم نے دربارا تو یہ مکر کرنو تو نہیں دربار لہذا چیئرمین ہو یو رہ جانا بچن دیوان اجازت ہے یہ آچھو مہدر صحبہ نیچو آچھو مہدر صحبہ نیچو امیس کری اٹھیک اسمان دیوان مہدر صحبہ بند مہدر صحبہ امیس سے چھے مگر مہدر صحبہ نیچو تمہیں پات کہیں میں آس روٹو تمہور تشاہ پکر دارا یہ آچھو چیئرمین صحبہ نیچو آچھو چیئرمین صحبہ دیوان گھرے تھا ہونے نیچو لہذا یہ فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ مسجد بچے بس بس سب دا میں سب دو بس آخ حدیث مانا بس پتہ میں گوئیس دعا قال رسول قال اللہ تعالی نبی پاک فرمو صحابو میں من آس کتھا وین میں خدا ہے فرمان میں گو دل خوش تو ہتی کس بھائی دل خوش تلوانا با فرموك صحابو قال الله تعالى فرمو میں پروردگار عالمین ان بیوتی فی ارض المساجد فرموك اے لوکو اے صحابو اے نبی صاحب تشے پتا میون مکان کچو فرموز میں خدایا فرموك یم تی مسجد دنیا از مسجد تی چمیونی مکان فرموك فتوبا جمعنا خدا صاحب پس تیمان لعبدین تیمیس بندس شاباش تیمارحبا شاباش تمیز بندس تو تحیر روپی بایتی یہ صافت پاک ساو مسجد ماز ایشو اصلا ماز ماران چک چاہ سایتی باز بارے نیماز یہ کوئی ترت نیماز یہ رز نیماز تکلت اصلا پالا ہے چھوٹا اصلا لور چنی گرد اصلا باز بارے نیماز بھی مول سمائی منت ایشو تم چنی پالا کارن نیو برکانی خون پالا کارن نیو برکانی گند پالا کارن نیو اتر بچے تزی اور یوان فرمان نبی کریم صلی اللہ علیہ وسلم مشک چھو آسان اوسط سے یہاں بیشی من امن بغلن تھی یہاں چھو مشک کون آتر ماتا نبی پاکہ فرمو میں فرمو خدا پتوبا شہباش تمہارا با لیاب دین تمیز مینیز بندس تو تحیرو پی بائیتی یہ صافت پاک سا مسجد مز سما زارنی پی بائیتی پتکورن میون دیدار مسجد مز کون دیدار خدا سن دیدار فرمون پاکل یا رسول اللہ پاکل مزورا خدا چھو مزور یعنی یم سن زیارتی کرنے چھو ہم مزور نبریوں پاکل مزورا امی زیارت یم سن زیارت کرنے چیوان ان یکریم ظاہر ہو تم اس پر چھو مٹی سکری عزت آتا امی زیارت کرنے مٹی کمی چھو خدا ہے کمی چھو عزت جن یس مسجد میں صاحب پردگارہ سانیان بنان مب سانیان عرضیں گا دست سانی سمانگی نزی جابت صلی اللہ علیکہ یا رسول اللہ